جنت ملندي اها ڪائي ٻي ڳالهه آ. اڄ الله جي گهر ۾ بيهي ڪري مان ٻڌايان ٿو فرمان مصطفيٰ دا اي جنت حسين the جنت دا اي ملهي مومنا او مومنا صرف دل وچ ہووے محبت۔ حسين the. تيري سرحد تے ترائے محمل آئے۔ قسم آ خدا جو مديني کان نڪتا ته 53 هيا، واپس ٽي آيا. هڪ هاري آ، مختصر قافلي تي نگاهه پئي اٿس، درد منجهان دل مان دانهن نڪري وئي اٿس. بي بي زينب فرمايو آ، سجاد هن هاري کان پڇ پنهنجي زمين ۾ ڇا چيو اٿس؟ مولا سجاد بشير کي چئي ٿو، بشير هاري کي قريب وٺي آ. بشير آيو آ، هاري منهنجو سلام. هاري چئي ٿو، منهنجو به سلام. بشير چئي ٿو، هاري توکي منهنجا سردار سڏن ٿا. چئي ٿو، منهنجي عبادت خراب نه ڪر، جيڪو ڪجهه پڇڻو اٿئي بيشڪ عبادت ٿي ويندي، رڳو توجه مون سان ملائيندا هلجو. چئي ٿو، جيڪو ڪجهه پڇڻو اٿئي هتان کان پڇ، منهنجي عبادت خراب نه ڪر. بشير چئي ٿو، هاري، منهنجا سردار ڪنهن کان گهرڻ وارا نه آهن، اهي حياتيون وٺي ڏيندا آهن، پر رب ڄاڻي تو ۾ ڪهڙو ڪم پيو اٿن، توکي سڏن ٿا. هاري محملن جي قريب آيو آ. اٺن جي غربت ۽ ان مستورات جي غربت هاري جي دل ۾ هڪ حڪم نافذ ڪيو آ جو مان ڪنڊ ڏئي ڪري ڳالهايان. متان هتي ڪي پرديدار ويٺل هجن. مولا سجاد چئي ٿو، پڦي اما، هاري قريب آيو بيٺو آ. سجاد ان کان پڇين ها پنهنجي زمين ۾ ڇا چيو اٿس؟ مولا سجاد پڇيو ها، هاري چئي ٿو منهنجي پير جون ڀينرون قيد ٿي شام ويون آهن. تان جي قافلي تي نگاهه پئي آ، اهو دل ۾ چيو آ، سڀ ڪوئي موٽيو ٿو وڃي، ڪڏهن زينب به موٽي ويندي. پوئين محمل مان آيا هاري ڀاء مبارڪ هجئي، زينب موٽي ٿي وڃئي. هاري ڀاء مبارڪ هجئي. بسم الله. مان بسم الله. سال جا امن نڀائي زينب موٽي ٿي وڃئي. اتي آئي آ جاٿان 11 محرم جو ڀائر مارائي ڪري ائين بي بي اٿي وئي ڄڻ ڪجهه لڳندا ئي نه هيا. بسم الله. بي بي چئي ٿي ظالمو ڪجهه حياء ڪرو، ڀائر به منهنجا مارجي ويا آهن، روئڻ به مون کي نه ٿا ڏيو. اتي آئي آ بيٺي ناهي بيهاري وئي آ جابر بيهاريو آ ضعيف مسافر اگر تنهنجا پرديدار لهڻ جي قابل آهن پنهنجا پرديدار لاهه نت قافلو ٻاهران کان روانو ڪيو وڃ هاڻي هي جنگل ناهي مولا بڻجي ويو آ. چئي ٿي سجاد ان کان پڇ هن کي مولا ڪنهن بڻايو آ؟ مولا سجاد پڇي ٿو، جابر ان کي ان جنگل کي مولا ڪنهن بڻايو آ؟ جابر پنهنجي پڳڙي لاهي ڪري ادب جي زمين تي رکي چئي ٿو، بسم الله الرحمٰن الرحيم منهنجي مرشد عباس ابن علي ان کي مولا بڻايو آ ۽ منهنجي مرشد جو حڪم آ پنهنجا پرديدار لاهيو. هاڻي جڏهن بيبين اٺن اڃا گوڏيون ناهن لاتيون، مستورات جهڻي پيون آهن. ڪربلا جي زمين تي جهڻيون آهن. جابر ڊوڙيو آ، ڀڳو آ. عباس مولا جي ذري جي مٿان اچي ڪري چئي ٿو، تيڏي سرحد تي. مدرائي مان ملائي. او ڪنهن ملڪ the قيد گذاري هن وال کلي مستوران the رت روندا هڪ بيماري روئي ڪري جابر چئي ٿو هڪ ام المصائب بي بي هي جهڙي قافلي the سالاري اس پور دے چھوٹے ہے وہ بالا دل ساڈا غازي رشتہ داري. چئي ٿو جابر ان قافلي وارن کي بيهاريو ته نه ٿي انهن جا اٺ وٺي آ منهنجي تربتن جي مٿان ڦيرا. هاڻي جابر ڊوڙيو آ، قريب آيو آ، بي بي جو آواز آيو آ، سجاد جابر کي چئو وڃي ڪري پنهنجي مرشد کي چوي، وڃي ڪري پنهنجي آقا کي چوي، او دور ديان وسديان ڀيڻان تي ناراض ڀرا نئين ٿيندي، او جڏا ڀيڻ آوي وچ ملڪيت the نئين ٽرڻ the حڪم ڏويندي. بي بي آديء مئل پوسان ميڏي نڀ ويسي، غازي شالا رهني حڪم.